السلام علیکم، تساں ݙیہدے پئے وے ساݙا یوٹیوب چینل سرائیکی زاہد۔ اڄ اساں آئے ودے ہیڈ تونسے تے۔ اڄ تہاکوں ہیڈ تونسے the view ݙکھیندے پئے ہیں، دریا سندھ دا۔ اگر ساݙے چینل تے نویں وے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ویڈیو کوں لائک تے کمنٹ ضرور کریسو۔ ویڈیو دے بارے چ اچھا تے سوہݨا جیہاں کمنٹ ضرور کریسو۔ ویڈیو کوں فل واچ کریسو۔ مہربانی۔ تے چھوٹے ٻچے جو نا دھاندے پن، اے ودن دریا دے اتے، تے دھاندے پن۔ تے ایں سائیڈ دا کشتی ودی سامݨے۔ پتے کانو بھڄے سی۔ اے سامݨے کشتی ویندی پئی۔ سورج جݙاں نا غروب تھیوݨ والے، تے ݙیہدے پئے زبردست۔ او سامݨے کشتی ودی۔ ایں سائیڈ دا تاں سارا پاݨی ہوندا ہئی، ہݨ سک ڳئے ماشاءاللہ۔ چنڳا بھلا جیڑھا نا پاݨی کم تھی ڳئے۔ اے چھوٹے چھوٹے چھوہر دھاندے ودن، نکے نکے ٻال۔ اوئے جھکے، پیر کھڑے کر، چوکھا جھکے۔ اٹھی کھڑ۔ ہاں، خیر۔ اے او سامݨے ماما۔ ہاں، آ کھڑ صحیح۔ وچ آ ویساں توں۔ تے چھوٹے چھوٹے ٻچے جو نا دھاندے پن دریا دے۔ انہاں کوں ݙر نہیں لڳدا، اے تاری تردن، تر ویندن۔ تاری تر گھنے ݙا آویندی؟ ہاں، تاری تر گھنے ݙا آویندی تک۔ اچھا، ݙر نہیں لڳدا تک؟ ہݨ منگدے ہیں اجازت، اللہ سوہݨے دے امان۔ سامݨے جیڑھا نا سورج غروب تھیندا پئے، تقریباً ساݙے کول ٹائم تھی چکے 6 وڄ ڳئے تے 15 منٹ، 6:15 تھی ڳئے۔ سورج غروب تھیوݨ والا، سامݨے کشتی ودی ہے ایں سائیڈ دے اتے۔ کتنا خوبصورت مناظر ہے دریا سندھ۔ اے سامݨے عوام دی۔ ہݨ منگدے ہیں اجازت، اللہ سوہݨے دی امان، اللہ حافظ۔